أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد أوحينا إلى موسى أن أسر بعبادي فاضرب لهم طريقا في البحر يبسا لا تخاف درقا ولا تخشى ولقد البتة تحقیق اوحینا الى موسى وحی کڑیو من موسیٰ علیہ السلام دا ان اسر بعبادی چی دشپی روان کا بندگان زما فاضرب لهم طریقا نوح دی لرا لار بدریاب کی یا بسا اوچا یا اوہ مانا جوڑا کدی لرا بدریاب کی لار اوچا لا تخاف درقا ولا تخشا میریگا درسی دیو دا پیرواننا چتاو پیروان لاندی کی ولا تخشا او میریگا دڑو بیدونا فادبهم پیروان روان شا دائی پس پیروان بی جنودی سرد اخبرلخ کرا پاشیاهم نو پٹک دیلر من الیم دریاب ما آغاز عشیاهم چپٹکڑا وَأَزَلَّ فِرْعَوْنُ قَوْمَهُ گمراہ کو فرعون خپل قوم لرا وما هدا او لار وتو نخود لپدریاب کی وما هدا او ظانم تباک وما هدا اے ظانم تباک یا بنی اسرائیل اے بنی اسرائیل قد انجیناکم ما نجات درکڑو تاسو تا من عدوکم د دشمن تاسونا ووعدناکم وعد کڑو ما تاسو سرا جانب الطور الایمن فطرف د تور چبرکتیوں یا جخی طرف تد موسیٰ علیہ السلام ونزلنا علیکم المن اور آکوز کڑے مو پتا سبان دے من حلوہ والسلوہ مرزان والسلوہ مرز کلو منگلتوی خری من طیباتی دفاقنا ما رزقناکم آج در کوئی منگتاستا غدر کو ولا تدعو به او سرکشی مکوائی بنا شکرہ کولو سرا ویحل علیکم غضبی نگراک نازل بشی بتاسو زما غضب ومن یحلل علیہ آسوک چرا کش باغی غضب زما فقد حوانو تحقیق سراغ حلاک شو وانی او یقینا نزول عبارون خام خام خنکون کے دیر بخنہ کون کی لمن آغا چاہتا تابا چاہ توبہ باسی وآمنا او ایمان راوڑی وعمل صالحا او عملو کنیک ثم تداو بیاقلق شپ دین وما آجلک عن قومک یا موسیٰ چاپ تلوار کرا استطالرا استادکم نا اے موسیٰ قالان موسیٰ علیہ السلام فرمائل ہم اولائی علا اسری مانا ہم دا مدیر مخکنیم راغل اللہ ہم اولائی دغدی راروان دی دی غلا اسری زمان پا نقش و قدم واجلتو الیکا او زب تلوار رالم اللہ تا لیتر زاد پارر دے چترا نہ خوشالے ار وقت قالا وَإِنَّمَا قَدْ بَتَنَّ قَوْمَكَ تو فرمائل اللہ تحقیق سرا امتحان کی میوا چوستا قوم لرا من بعد کاستا درات لونا رستو وَازَلَّهُمَ السَّامِرِيُّ او گمراہ کو دی لرا سامری
فرجع موسى واپس موسى علیہ السلام الى قومی قل قومتا غضبانا خفو غضبان ظاہر خفگان آسفا د وجه د افسوسنا یا آسفا د زړه خفگان غضبان ظاهر غصه ته وایي غضبانا غصو غضبان آسفا د وجه د افسوسنا قال یا قومی وی موسی علیہ السلام ای زما قوما علم یعدکم ربکم آیا وعدن وکړی تاسو سره رب تاسو وعدن حسنا وعده خصا او بطوال علیکم الوعد آیا اگدش و پتا سو باندې زمانت جدا زما یاد دی وعدی ام اردتم یا تاسو اراده کړی دا ای یحل علیکم جرا کوئی شی پتا سو باندې عذاب من ربکم تاسو در رب د طرفنا فاخلفتم موعدی نو خلاف کتا سو د وعده زمانہ قالوا نعیدی موسی علیہ السلام تا ما اخلفنا جمم خو خلاف نه کړي موعده کا دعا دیستا بملکنا بخبل اختیار ولکننا لیکن حملنا بار پریشیوں کمنگا اوزارن اے گناہ د خیانت یا پیٹے د گناہنو من زینت القوم د قالو د قوم د فرعون فکذبناها نمنگا غرزول اور کی فکذالک القى السامری وزارنگ اور زول سامری فاخرج لهم نجوڑک دیلرا اجلن یسخ جسدن جسدار لو خوار چغلرو آواز فقالو ندیوی هذا الہکم ویدا حقدار دو بندگا استاسو دے فقالو بنی اسرائیلو وقالو مانا سامری او داغو ملگر ہوئے هذا الہکم داستاسو اقدار دو بندگاہ دے و الہ موسیٰ او دا الہ دو موسیٰ دے فنسی خزان لکلام شو یا خدا پیر کو موسیٰ علیہ السلام لار درخبل او ببل لار یا فنسی مانا پری خود موسیٰ علیہ السلام خبلیلا تاسوتا او لال بغرونو باندې سرش یا هیر کو موسی علیہ السلام لار درخبل او بیو لار او الله ببل راغه افلا یرانا اللہ وی آیا دی سوچ نگئی وینینا اللہ یرجو الیہم چدا سے جواب نشور کو لدئی دا ولا یملک لهم ذرا او اختیار نلری دی لرا دی ضرر ولا نفع او نظر سولد پائدی اولا قد بتاکی سرا کان لهم ویلیو دیتا حارون علیہ السلام من قبل مخی دی عبادت دسینا یا من قبلو اید موسیٰ علیہ السلام دراتلو نمخ کی یا قومی ایزما قوما انما فتنتم یقیناً شرک پریوتی تاسو یا گمراہ شوی تاسو فسبب دے عبادت دسخی وَإِنَّ رَبَّكُمَ الرَّحْمَانُ او یقیناً استاسو رب مہربان ذات دے فَاتَّبِعُونِ نو تابداریو کئی زما واتیو امری او زما خبر منئی مراد عبادت صرف دیو اللہ کوئی قالون دیو طویلان نبرہا ہمیشہ بیو منگا غلیہی پدیس خیباندی آکفینا من جوران خطا تردی ارجع الین موسیٰ چواپس منگتا موسیٰ علیہ السلام قال یا حارون موسیٰ علیہ السلام راغی قال انوی موسیٰ علیہ السلام یا حارون اے حارون علیہ السلام ما منعکا سشمنکو تعالی اذ رأیتم کلجتا اولیدل دی ظلو چدی گمراشول اللہ تتبعن اولی ما پسی نرات لی زبا دے خبر کڑم ابا سید امری
آیا خلاف دیو کو دو حکم زما قالا نو یارون علیہ السلام یبنا اما ایدم راوڑی زما لا تاخذ منی سا بلخیتی گیر زما ولا براسی او نصر زما انی خشیتو زخیر دما ان تقولا چت برات بیادا وائے فرقت بین بنی اسرائیل چتا ڈل پیدا کڑی پمیند بنی اسرائیلوں کے ولم ترقب قولی او تا زما کو لحاظ نہ کڑے قال فما خطبک یا سامریو موسی علیہ السلام اس سامری تو سدلوی سالستا او سامریا 22 جدا کار دیکھو قالا نو سامری بصر تو زپواشم بما پاغا لم یبسنو به چدا خلق باغی نو پوا فقبستو نما تابداری اکڑا قبضتن تابداری من اثر رسول دو طریقی در پیغمبر فنبستوانو بیعمدہ تابداری پر خدا وکذالک سولت لی نفسی او دا خبر ما تزما نفس خستا کڑیوا قالا موسیٰ علیہ السلام بازاب زرکشا فإن لکا یقیناً تاد بارا بالحیات فجوند دنیا انتقولا چه تبوائی لامساس لاس مراوڑی ماتا دمارز دو جنا دا خبر و بیا کے وَإِنَّ لَكَا یقیناً تا دپارا موغدن وقت مقرر دے دا غذاب لن تخلفہو اچر بخلاف نشتا سرا دا اغینا وانظر الہیکا او دی گورا خپل مددگار تا ستاپ گمان اللذی آغاز والتا غلیہی چوی تو باغی باندی آقفا من جور اے جتا گرزی دلے باغی من جور لنحرکنو منگے سیزو ثم لننصفنو بیا بیوالیزو ارد دے پدریاب کی نصبہ پالیزول سرا انما یقیناً الہکم اللہ اقدار دو بندگا استاسو اللہ اللذی آغذات تے لا الہ الا ہو نشتے لائق دے عبادت سے وعدہ اللہ نا وسع کل شیئن علما فراخ دے علم دا اللہ ہر یوشتا وسع فراخ دے کل شیئن علما ہر شیط دا اللہ علم قذالکا اللہ وحیدہ زمن کمال لے یا قذالکا پشاند کسی د موسیٰ علیہ السلام نقص علیکا بیانو منگا پتا من انبائی بعضی خبرنا بعضی واقعات داغ انبیاء ما قد سبق چغمخ کی تیرشیوں وقد بدا کی اکسراتی ناکا درکڑ دے منگتاتا اے حبیبا من لدننا دقبل طرفنا ذکرہ نصیحت یاداش والکتاب من آرد عنزو تاچ مخوالو دے کتابنا فإنہو یقیناً یحملو دے بپورتا گئی یوم القیامت پرد قیامت وزرا بوجھ دے گناہ خالدین پیا ہمیشہ وی پدے بوجھ اچتولو کے وسا لهم دیر بد بی دیل پارا بوجھ یوم القیامت پرد قیامت خیملا پیٹ اچت کڑے شوے او پاغرد یوما پاغرد یون پاخوچ بھوکوالشی بس پیلائے کی وناشر المجرمین او راجم بکمنگ مجرمان یوم ایزن پدا غرد زر کا خڑسترگی یتخافتون رو بخبری کئی بینام پخپل میاس کی اللہ بیستم اللہ عشرہ چه وقت ند تیر کڑے تاسو پا دنیا کے مگر لس رزے نحن عالم اللہ وی منگا خبوئیوں بما پاغسو یقولونا چدا خلق وی اذ یقولونا گانا ابوائی امثلهم اغاو خیار دینا طریقہ پہ اتبار در آئے اللہ بیستم چه وقت نو تیر کڑے تاسو پا دنیا کے اللہ یومن مگر یورز ویسألونکا او دا خلق تپوس کئی تانا او کدا خلق تپوس اکی دتانا قن الجبال ببارد اقرنوں کے فقل وایا حبیبا
यनसिफुहा रब्बी नस्बा वबलु ज़ैदी लरा रब ज़मा बालु ज़ुल सरा फयज़रुहा कागन सफ़सफ़ा नुप्रेक बगदी दाज़म का मैदान सफ़ा ला तरा नबविने तो पिया बदेज़ मका ग़िवजा न कंदा वला अमदा न डेराए न खतवाले न बरवाले यौमैदिन बदवरत बांधी यत्तबिऊन अद्दाइया रवान बशी खल्क बल उनकी बसीज इसराफील अलैहिस्सलाम दे ला गिवजलहु नबी को गाले दागद जिहतना वखशवतिल अस्वातु उचत बशी आवाजुना लिर्रहमान दवजद रहमान ना फला तस्माउ इल्ला हमसा ना मौरिदई इल्ला हमसा मगर कशारे यौमैदिन बदावरत बांधी ला तनफउ शफाअत फायदा बवरन की शफाअत इल्ला मगर मन आव चालरा अदिन लहुर रहमान ची इजाजत करे अवद मेहरबान बाचा वरज़ी लहू और रज़ावी दाग पवेना यालमु पोले अल्लाह पोईगी अल्लाह फ़आगा हालातो बैन ऐदीहिम चमक तरीद दई वमा खल्फहुम अव आगा हालात चिरदई रुस्तुदी वला युहीतून बिही इल्मा और यातबु नकी दाखलक मालूमात तो द अल्लाह बांदे जरा बराबर वाना तिल वजूह और जलील बशी खावंदान दो मुखनो लिल हय्यिल क़य्यूम आज़ाता चहद जोंदे अल क़य्यूम और इंतजाम को उनके टोल आलम राटी दोगे वक़द खाबा और यकीनन ना उम्मीद दी मन आगा यकीनन बर्बाद शो मन आगा सो हमला ची बजान बांधे शर्क बार को हमल पेटे दे शर ची बार करे दे पेटे दे शर वमन यामल मिनस सालिहात और चाच अमल कने वहुवा मुमिनुन और हालदा दे चिदे मोमिन वी फला यखाफु नबयरीगी दे जुल्मन दजियातिना वला हज़मा और न द नुकसान ना नबयरीगी दजियातिना और न द नुकसान ना वकज़ालिका उदगरंगी अंज़लनाहु नाज़िल करदे मंगा कुरानन दा कुरान अरबिया वाज़िह जबानी वसर्रफना किस्मा किस्म बयान कर दी मंगा पदे के मिनल वाहिदे दया रोलो खबरहुम लअल्लहुम दपार दे यत्तकून जिदा खलक को यरीगी दालाना औ युहदिसु लहुम ज़िक्रा या और जई बजड़ के सोच दे दिन फतालल्लाहु उजते अल्लाह बाला दे बुलंद तर दे अल्लाह अल मालिकु बाजाई दावा हकरा वला ताजल बिल कुरान मिन कब्ल अन युक़ज़ा इलैका वहयुहु और जल्दी में कवा कुरान बांधे मक्के द पूरा के दो दवाई द मतलब ना वला वकुर रब्बी ज़िदनी इल्मा ए अल्लाह माल ज़मा इल्म सेवा की वलक़द बता की सरा गाहिदना इला आदमा हुक्म करो मंग आदम अलैहिस्सलाम ता मिन क़ब्ल देना मक्की फनसिया नगनहिर रागलियो और नो मुनते वलम नजिद लहु अज़मा और नो मुनते मंग अगलरा कस को उनके दुगुना वैस्कुल्ला लिल मलाइकति करचवेली मंग मलाइक होता सिजदाओ कैले आदमा बतरफ दादम अलैहिस्सलाम फसजदून आई सिजदाओ कड़ा इल्ला इब्लीस इब्लीस नकड़ा अबा इनकारियों को द सिजदे कुलना फकुल्ना नमंग वतवी या आदमो ए आदम अलैहिस्सलाम इन्ना हाज़ा गदुल्लका यकीनन दा खुस्ता दुश्मन दे वाले ज़ौजे का औस्ताद बेबी हम दुश्मन दे फला युखरिजन्नकुम मिनल जन्नति उन बासी तासुलर द बागना जन्नतना फतश का गिन तबस्तो मान शेप कारुन द दुनिया इन लका यकीनन ताद पारा दल तदादी अल्लाह तजो अबिया चिन्बाओगे की गिदे के वला तारा नबर बंडेगे वअन्नका बेशका ला तज़मओ फिया
او نبتک کیگی تا دی جنت کی ولا تزا او گرمی بدی ہم نکیگی فوسوس الیہ شیطانو وسوسوا چولد تا شیطان قال اوے شیطان یا آدمو اے آدم علیہ السلام حل ادلکا آیا ان خیمتاتا علا شجرت الخلد او ان دا میشوالی و ملکن او باچائی لا یبلا چزڑی گی بنا فاکلا بزد قسمننا اخڑ دی دوارو مناد دی بوٹینا پبادت لہما کارچو دی دوارو تا بدند دوارو و طبقانو شروشو یقصفانی چلگولی غلیہما پزانو نخفلو من ورق الجنہ د پانو د انو د جنت وغسا آدم ربو پغوا اخید آدم علیہ السلام دو حکم دخبل ربنا فغوا نقصانی شا یا ترسران شادم علیہ السلام نا حکم دا اللہ نخطاش بخفل مقصد کی ثم اجتباہو بیاورک اللہ دلرا رب دو بتابا علیہ نو بیا بیا اللہ رحمتون شروع پر وحدا او خودنے و توقلا دپار دا الفاظو دے استغفار قالا لا تبی اے بیتا کچھ شید دی زین غن بعض استاسو دپار دبازو بدشمنانی بعض استاسو اولاد دپار دبازو بدشمنانی او کراچی تاسو تا منی زمان طرف نا سوکلار خودن کے نو چاچے تابداری اکڑ دے ہدایت زمان نو نبا گمراہ کی گی پا دنیا کی او نبا بدبخت کی گی آخرت کی ولا یشکا ومن آردا چاچ مخواڑو غن ذکری زماد کتابنا زماد دیننا فا ان لہون یقیناً دبارا معیشہ جن بلن تنگوید دنیا معیشتا زن کا جن بلن تنگوی وناشرو او پور تبکد لرد قبرنا برد قیامت اغما بے خبرد دلیلنا قال ربی اوید ایزم اللہ لما شرطنی آما ولید پور تقلم بے خبرد حجتنا وقت کنت بسیرا زخ دنیا کی لیدن کیوما متخور سخار دل وَقَذَلِكَ اللہ بوئی دارنگی نجزی بدلی ورکو منگا دارنگ سزا ورکو من آغا چاہتا اسرفا چاہد حد دا اللہ نا ترشوئی ولم یؤمن بآیات ربی او یقین نکا ایمان نراڑی بآیاتنو درم خام خواہ غذاب دا خیرت اشد دیر سخت و ابکا او غگر میشر اپلم یاد لهم آیا ندی قارشی دی خلقتا دا خبرا کما لکنا سورا لکڑی دی منگا مقبل مخیر دینا من القرونی دا پیڑونا یمشونا چگرزی دا خلق پی مساکن بکندرات دا اغی پزائنو دا اغی یقیناً بدے کے لا آیات نخدا اللہ دا قدرت دی لئولن نوحا دا پارد خاوندانو دا عقل ولولا کلمتن سبقت من ربکا کچری نوے تقدیر لکلے شوے پیسلر تقدیر لکلے شوے مخیستا دا رب دا طرفنا وَأَجَلٌ مُسَمَّى او نیٹا مقرر دا غذاب لکان الازاما نو دا غذاب بدئی لازم شوے فَاصْبِرْ صبر کوا غلا ما یقولونا پاغ سوچ دا خلق ہوئی وَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ او پاکی بیانوا سردستائن دربستا قبل طلوع الشمس مخی دراختو دنورنا وقبل غروبها او مخی دپریوتو دنورنا ومن انا اللیل ببازو وقتنو دشپاکی فسبح دا اللہ تسبیح ویا واتوارا واطراف النہار او باطراف درز کی لعلک ترضا خام خاجت خوشالشی لعلک ترضا
ولا تمدن او مقدوا عینیک خپل سترګې دې الی ما متعنا اعمال او دولت تا چې فائدہ ورکړي د موږ باغ سره ازواجن هغه چاته ډلو تا مالدارو تا منهم د دې کفارنا زارت الحیات الدنیا دا ګور زینت د ژوند د دنیا دې ډول ډول د ژوند د دنیا دې لنفتنهم د بارر دې چې امتحان واخلو موږ د دې په دې کې ورزق ربک رزق حلال دنیاوی استاد رب د طرفنا ډیر بهتر دی او ابقا او همیشه دی و امر الک او کم کو خپل آل تا بصلات فمانزو واستبر اخفلهم کلکشا علیها پدی باندې لا نسالک رزقا نئی تمنگا گرزول زموار در رزق ونحن نرزقك منغا تعالی روزی درکو والعاقبت للتقوى او آخری خوشحالی آد چابئی دبا آغا آخری خستہ انجام د دنیا و آخرت چا دپار دے للتقوى دپار د پرزگارو وقالوا وای مشرکین لولا یاتینا بآیت ولن راضی منتا یو نخا من ربه دن خود ربنا اولم تاتیم اللہ وی آیا ندی راغلی دیتا بیناتو صفا بیان خکارا و سرگن ما بسو فی الاولا آچو بسی پوڑن بنو کی ولو انا لقناهم بعذاب اللہ وی کچری منگا لاکڑیو دا خلق بغذاب من قبلی مقد بیسد پیغمبر علیہ السلامنا لقالون خامقا دیب ویلیو ربنا لولا ارسلت الینا ربنا ایزمونگ اللہ لولا ارسلت الینا اولد راول لگا منگتا رسولا رسول فنتبع آیاتکا چی منگتا بیداری کڑی واستاد اکمنو من قبل ان نزل مخید دینا چی ذلیل شیوے ونغضا او رسوا شیوے قل او یا حبیبا کلن ہر یودتا سنا متربسن انتظار کون کے دے فتربسو انتظار کوئی دخل انجام فستعلمونا طول انتظار کون کی کل متربسن طول انتظار کون کی ہم منگ او تاسو طول انتظار کون کنا فتربسو فستعلمون نظر دے چھ معلوم بکئی تاسو من اصحاب الصراط السوی چھ سوک دے برابر پسیلار ومن اعتدا او سوک دے ہدایت والا سوک دے ہدایت مندن کے واخر دعوانا الحمدللہ رب العالمین وصلی اللہ تعالی علی خیر